Salut, j'espère que vous allez bien. Marhaba bikoum sur ma chaîne Cousinette Psycho. Donc aujourd'hui, ça va être une vidéo menu. Donc je vais vous présenter 3 petites recettes. Donc là, on va commencer directement avec des soufflés farcis. Donc pour cela, on va avoir besoin de un verre de lait. Il faut qu'il soit tiède. Bon, parce qu'il faut absolument le mélanger avec une cuillère à soupe de levure boulangère et une cuillère à soupe, enfin une cuillère à café de sucre. Voilà, je vais les mélanger. Et je vais le laisser à peu près 5 minutes. Pendant ce temps, le bol, le pétrin. Il a pétrin, il y a aucun souci, parce que la gina ماشي صعيبة بزاف. Donc هنا le même verre اللي استعملته للحليب غادي نستعمله la farine. Donc هنا عندي 4 كيسان تاع farina. Voilà le premier. Voilà, donc راني حطيت les 4 verres تاع la farine. نزيد عليهم حبة بيض. هنايا عندي une cuillère à café de sel. Après le sel كيما تبغوا، الا تبغوا بزاف مالح ولا ماشي مالح بزاف، donc c'est vous qui décide pour la quantité تاع le sel. Donc هنايا après le sel عندي un demi verre d'eau. Il يكون tiède, il faut absolument qu'il soit tiède. ومن بعد غادي نحط عليه تاني ربع تاع كاس تاع زيت، le même verre toujours. نحط ربع تاع الكاس تاع زيت. et au final نحط عليه هذاك le mélange تاع le lait tiède, la levure boulangère et le sucre. Voilà, et je vais mettre le tout à pétrir à peu près 5 minutes. Il faut absolument que la pâte ما تكونش تتلصق في اليدين. Je vais vous montrer ان شاء الله من مور اللي نعجنها نوريكم كيفاش تكون la pâte. Donc هنا voilà la pâte تاعي. Bon, je vous cache pas que زدت لها 3 cuillères à soupe de farine parce que كانت شويه تتلصق. Donc voilà, je vais vous montrer à peu près كيفاش تكون la pâte. Il faut pas que تلصق كي ديروها هكا صباعكم ما يلقش تلصق. Donc voilà, غادي نخليها هنايا pendant 1 heure. Je vais la couvrir ونخليها تخمر. Comme ça elle va doubler de volume pendant 1 heure. Et pendant ce temps, on va passer à la farce inchallah. هنايا من مور اللي خليت لا بات تاعي باش تخمر، راني درت هنايا un peu de huile de coco مع الثوم. Après la farce, franchement تقدروا ديروا واش تبغوا. انا هنايا غادي ندير poivron vert, jaune ou rouge مع champignons ou viande hachée. تقدروا نتوما ديروا البصله باغ اكزومبل الا ما كانش عندكم الفلفله، تقدروا ديروا البصله، تقدروا ديروا دي طوماط. دونك هنا نبدا ديريكتومون بالبوافرون باسكو هو اللي يطول باش يطيب. فوالا نغطي عليه ونخليه يطيب في خاطره. دونك هنا اون فوا الفلفله تاعي تبدا تطيب ندير عليها شويه ملح، شويه فلفله كحله. ensuite نحط عليها الكفته ونخليها تطيب تاني في خاطرها. دونك هنا اون فوا الكفته طابت غادي نزيد عليهم لي شامبينيون. تقدروا تزيدوا تاني الزيتون الا بغيتوا، البصله. franchement vous mettez ce que vous voulez. Moi j'adore quand il y a plein de couleurs haka.
ومن بعد bien sûr غادي كي نبغيو نعمرو العجينه تاعنا on va rajouter du fromage. Donc là, comme vous pouvez voir, la pâte est vraiment elle a doublé de volume. Elle خمرت لي bien. Donc je vais essayer de la retirer, نزيد نعجنها un tout petit peu ou je vais la couper. Donc là j'ai fariné un petit peu mon plan de travail. والعجينه راكم تشوفوا تنعجن غير وحدها. Enfin وحدها, je voulais dire elle est facile زعما باش تعجنوها. Après غادي نسيي نديرها هكا طويله pour pouvoir la couper. Donc voilà, من مور اللي j'ai coupé elle m'a fait à peu près واحد 13 حبه كيما هكا. Donc la quantité اللي استعملتها. Après تقدروا كيما قلت لكم تزيدوا الا كان بغيتو ديروا une grande quantité. Donc voilà, غادي نجي بالغولو je vais essayer de faire une couche un peu fine. مابالغش تكون غليظه بزاف. من بعد نعمرها بلا فرص. فوالا دونك ابوبري تكون هكا ماشي غليظه بزاف. دونك هنا كوم بوفي فوار غادي نوريكم دو بلياج تاع مي سوفلي. دونك هنا غادي نحط لا فارس. نزيد عليهم دو فرomage râpé. فوالا ونبلعها هكا. من بعد à l'aide d'une fourchette je vais venir écraser هنا باش لي سوفلي تاعي يتبلعوا. فوالا تقدو enfin هنا je vais couper à peu près باش تكون كاع كيف فوالا ونحطها sur le papier de cuisson. le deuxième pliage هيا انا ما درتهاش مدوره درتها طويله. غادي نجي نحط لا فارس تاعي هنايا. بون هذه اللي تجي طويله اوتوماتيكمون ما غاديش تجي معمره كيما الاخرى. فوالا نحط لو فرomage râpé. Voilà, je vais essayer de l'enrouler. كي نوصل هنايا je vais couper هكا. Donc voilà, تجيني الحبة كيما هكا. Si vous pouvez voir. Voilà, de toute façon, عند la cuisson, elle va غادي نشوفوها mieux. Donc là, comme vous pouvez voir, راني كملت le pliage تاع لي سوفلي. هنايا عندي حبة تاع بيض، غادي نزيد عليها شوية تاع حليب. فوالا نخلطهم. ومن بعد je vais badigeonner على لي سوفلي تاعي. ومن بعد غادي نحطهم في الفور يكون à 200 degrés pendant 25 minutes. Ensuite, هنايا pour la deuxième recette غادي ندير المعقودة des pommes de terre râpées. Franchement, elle est très facile.
ou rapide, elle prend pas trop de temps, sauf la cuisson, il faut vraiment la faire cuire. En fait, الزيت يكون حامي, mais une fois تحطوا المعقودة فيه يق vraiment تنقصوا النار باسكو يلق البطاطا تطيب من الداخل, باسكو الا حمرت لكم غير لو تور تاعها غادي à l'intérieur ça va être cru. Donc il faut absolument que la cuisson تاعها تكون sur un feu très très doux. Donc هنايا عندي 3 pommes de terre râpées, غادي نحط عليهم حبة بيض, du sel, du poivre noir, فلفلة كحلة, وشوية تاع معدنوس. Et je mélange le tout. هنايا الحبه تاع البيض جي بخي ان كاليبر بوتي, درت غير حبه صغيره. سينو مادامكم تكثروا البطاطا مادامكم تكثروا البيض, دونك سوا تدو وحده تكون كبيره سوا ديروا 2 حبات بيض. انا هنايا 3 حبات صغار تاع بطاطا ماشي كبار بزاف, درت لهم حبه بيض كاليبر بوتي, الكاليبر تاعها صغير. دونك فوالا جو في لا ليسي ا بو بري 5 مينوت, ماشي بزاف, غير قد ما هذاك البطاطا تدخل بيان في البيض وكاع. ومن بعد جو في ان فيت فورمي دي بتيت بولات ونقليهم ديريكتومون في الزيت اللي قلت لكم يلق يكون حامي. ensuite هنايا اون بلا برينسيبال غادي ندير ان بتي طاجين تاع الدجاج بالحمص. فرانشمون il est facile ou pareil il prend pas trop de temps. et المعقوده اللي درتها je vais essayer de décorer الطاجين تاعي بها. دونك المعقوده vous pouvez la faire باش تاكلوها غير هكا وحدها, وتقدروا ديروها مع الطاجين كيما هكا. دونك فوالا هنايا حطيت ان بو دو ويل دو كوكو مع الثوم, غادي نخليه يذوب. ensuite غادي نحط عليه الدجاج تاعي, وهنا جي دي فيلون اللي راهم نقيين قلعت لهم الجلد تاعهم. فوالا ومن بعد لي زيبيس هنايا عندي قزبر مطحون, هنا عندي كركمه, وهنا عندي شويه راس الحامي. نزيد عليهم ان بو دو بوفر نوار فلفله كحله, نمرقهم شويه تاع الماء. ونزيد عليهم وحده تاع الجامبو تاع الدجاج. ديكو ما نديرش الملح. والحمص انا عندي ديجا منفخ وكاع, دونك ما نحطهش يطيب مع اللحم, حتى مي كويسون تاع الدجاج عاد نزيد عليه الحمص. فوالا دونك نمرق الدجاج تاعي ونبلع عليه لا فوفي. فوالا قد ما يتغطى شويه ونبلع على كوكوط ونخليه يطيب à peu près 20 minutes. ensuite هنا قلت لكم à demi cuisson تاع البولي نزيد الحمص تاعي. فوالا ونعاود نخليه يطيب, مي سيت فواسي ما نبلعش لا كوكوط, نخليه كيما هكا باش المتاني تاعه ينشف شويه. دونك فوالا لي زامي لو منيو تاع اليوم. فوالا ها هو الدجاج بالحمص, وجي ديكوري بالمعقوده تاع البوم دو تير رابي. وهنايا لي سوفلي, on voit très bien بلي ils ont bien gonflé, même هادو franchement c'est moelleux. Comme je vous faut les laisser 25 minutes au four à 200 degrés. Donc voilà, si vous avez aimé mon menu d'aujourd'hui, n'oubliez pas de liker la vidéo, de la partager et de vous abonner si vous êtes des nouveaux et des nouvelles. Sur ce, je vous dis sahaftorkom et à très bientôt.